السلام علیکم سنگت آک۔ دا کہ ارے، انشاءاللہ ہم یوٹیوب آن بسنو کہ ننا سنگت آک انشاءاللہ تعالی ننے یاد کرسا کورے مستی کہ بھی انشاءاللہ تعالی۔ اللہ کرو نمے بھی اللہ فائدہ چو دا ہیت آتان، دافتا زیات تسلی اٹ، سمجھ سوچ والا ہرا کہ کنا قصہ غاک اریر گڑاس ہیت تو نما کہ ارے، ہرا کہ لکھا انت کریسس اٹ ہست نیست والا قصہ بھی اسکہ ہیت تو نما مرو۔ یا ڈھنڈڑ بادشاہ نا یا پہلوان نا دا قصہ تے نمے ملو، دافتے ٹی سوچ والو ہیت ارے۔ ہرا بندغ سوچ کرینے او فائدہ کروئی آن تا، سوچ ٹی تہ بروک یار واقعی دا فائدہ ءُ ہیت ءُ۔ انشاءاللہ تعالی نمے ولدا بھی قصہ غاک ضرورت مسو، دافک ننا نما مونا پیش ءُ۔ پین بھی انشاءاللہ تعالی ننے تو ہرا برسا کریر نن تینا تے یات انتے کہ مست ئنا اے زمانہ 8 سال نا بندغ اسے اٹ، انجو دا وختا 80 سال نا بندغ اسے اٹ، اے وخت ئنا کرے چنکی نا کنا دا ہیتاک ہندن تو زو تو زو آ بفسک۔ گڑا اچانک برسا کیرہ، او بھی نما مہر محبت نا وجہ غان کس یعنی مال کریٹہ، زمینداری کننگ کریٹہ، تینا پوریا کننگ کریٹہ، کریٹہ، داسہ کرے کمزور مسٹ کننگ کپرک۔ داسہ انشاءاللہ تعالی ہندا سنگت آتے تو ننا ہندا مشغولی ءِ، اوفتے تینا ہندا قصہ غاتے بنفینہ، اوفتے تینا ای انت فائدہ کیرہ، انت مستی سنگت آک اریر، او تینا مہربانی اٹ ننے یاد کرینو، انشاءاللہ کرینرے ننے، کورے ننے بھی انشاءاللہ تعالی۔ ننا مقصد دا الو کمائنگ نا پیسہ نا کہ داکان نن اول تینا ہندا کہ ارے تاریخ ءِ نما سنگت آتے مونا پیش کرین، قصہ اٹ یا ایہن حساب اٹ کہ ننا تاریخ آک دہن مست ئنا ماحول آک ننا دا مثال مسنو، داسہ نا ماحول آک پینو، کس کس ءِ رست کپسہ دا حساب کیرہ۔ مست یعنی مال کریٹہ، زمینداری کننگ کریٹہ، تینا پوریا کننگ کریٹہ، کریٹہ، داسہ کرے کمزور مسٹ کننگ کپرک۔ داسہ انشاءاللہ تعالی ہندا سنگت آتے تو ننا ہندا مشغولی ءِ، اوفتے تینا ہندا قصہ غاتے بنفینہ، اوفتے تینا ای انت فائدہ کیرہ، انت مستی سنگت آک اریر، او تینا مہربانی اٹ ننے یاد کرینو، انشاءاللہ کرینرے ننے، کورے ننے بھی انشاءاللہ تعالی۔ ننا مقصد دا الو کمائنگ نا پیسہ نا کہ داکان نن اول تینا ہندا کہ ارے تاریخ ءِ نما سنگت آتے مونا پیش کرین، قصہ اٹ یا ایہن حساب اٹ کہ ننا تاریخ آک دہن مست ئنا ماحول آک ننا دا مثال مسنو، داسہ نا ماحول آک پینو، کس کس ءِ رست کپسہ دا حساب کیرہ۔ نما سنگت آتا بھاز مہربانی۔ انشاءاللہ ننا نما ملاقات مسنے، مستیک بھی انشاءاللہ تعالی نن تو مزید مس قصہ مسہ نمے بنفون۔ او انشاءاللہ تعالی داسہ دا وخت آ کرے نمے آن نن فارغ مرینک، السلام علیکم کینک، مستیک انشاءاللہ نم بنفون پین قصہ۔